مساء النور، مرحبا بكم في حصة جديدة، موضوع جديد اللي حصتكم أحوال الناس كالعادة. نجوكم بموضوع يهمكم، يهمنا ويهم الجميع. Je sais pas ce qui m'arrive, je balbutie parce que c'est peut-être l'absence de Camélia توحشتها، دونك نسلموا عليها اليوم اللي ماهيش معنا. مي كاين أسامة باش يونسني بألوان. Ça va. Pas beaucoup de couleurs aujourd'hui, c'est très sobre, gris. ما جبتش الاصفر اليوم. مرحبا بك أسامة. موضوعنا مهم جدا، موضوعنا هو لي بوتيت زانونس. بكري كنا عندنا غير لي ديرنيير فوي تاع الجرنان باش نقراو لي بوتيت زانونس اللي حبينا نبيعو ولا نشريو، لكن اليوم مع المجال المفتوح تاع لي بيرو دافير، لي اجونس ايموبيليير اي سورتو انترنت، كان لازم لينا نستقبلوا محامي باش نسلطوا الضوء على بعض الأسئلة اللي كي نتعرض. دونك معنا الضيف تاعنا الأستاذ زرار مراد اللي هو محامي لدى المجلس. مرحبا بك أستاذ. ميرسي سي جونتي، جو ميرسي بور. شكرا لحضورك. دونك عندنا أسئلة مختلفة حول البيع والشراء en général, les arnaques qui peuvent arriver malencontreusement للأسف. كاين كي يكون بيع وشراء بعض الأحيان ça se passe bien، كي يكونوا les deux parties honnêtes، mais il y a beaucoup de malhonnêteté في حياتنا اليومية، دونك نقابلوا بزاف المشاكل في بعض الأحيان. وكما قلت في بداية الحصة كاين مجال مفتوح اليوم جديد اللي هو شبكات الانترنت اللي تحل ولات خلات مكان كبير للناس باش يتواصلوا بيناتهم، دونك باش يبيعوا ويشتروا مباشرة. السؤال الأول المباشر اللي نقدر نطرحه لك، ربما انت عندك إجابة en tant que professionnel، علاش الناس parfois ils préfèrent يبيعوا وحدهم par exemple leurs biens ولا ما يجوزوا على مثلا une agence immobilière ولا un bureau d'affaires كيما اللي حنكتشفوه؟ علاش ils préfèrent aller passer une petite annonce وحدهم؟ Parce que d'après ce qui se passe dans le cours des choses maintenant, c'est le traditionnel qui revient au galop. À force qu'on ne sait plus vers qui se tourner, alors autant se dire في هذاك المكان عندنا une transaction à faire, alors autant نقوموا بها بحد ذاتنا. باسكو كاين دي بيرسون يقوموا بلا ترانزاكسيون، يقوموا بالعمليه، وانما فيما يخص يطالبوا بune rémunération qui est plus considérable que الحد المعقول واكثر من oui c'est un gain. Il y a des moments نلقاو اثراء بدون سبب، نلقاو معاملات انهم يطالبوا des sommes de rémunération plus considérées que المعقول. Voilà. Que le معقول صح. Donc هادو bon c'est leur gagne-pain. C'est un domaine qui s'est un peu يعني كتر هاد اليامات ce qu'on appelle bureau d'affaires كيما قلت لك. On en voit partout sur les vitrines هكا. C'est un bureau d'affaires de quoi, mais voilà. Donc لو سمحت أستاذ فهم لنا وشنو هو un bureau d'affaires، ما هو الفرق بين un bureau d'affaires et une agence immobilière يعني وكالة عقارية؟ Un bureau d'affaires, c'est un bureau où on gère plusieurs affaires et à caractère que ce soit immobilier, commercial et tout. Mais la demande déjà, un bureau d'affaires déjà, il faut que يدير طلب إلى وزارة التجارة. C'est lui qui offre l'agrément. Par contre, l'agence immobilière, il faut qu'il soit agrémenté par le ministère de l'Habitat et de l'Environnement. La différence, elle est là. Sauf que l'agence immobilière, elle traite que l'immobilier, que ce soit location, vente de l'immobilier, tout simplement. Par contre, le bureau d'études, il a toutes les transactions confondues, il peut les faire, y compris l'immobilier. D'accord. Tout en s'arrangeant. Ok. Voilà. Donc c'est une nouvelle tendance كما قلنا. Donc قبل ما نواصلوا مع خاصة انترنت والمجال المفتوح للبيع والشراء على الانترنت، كما كل مرة الصحفيين تاعنا يديروا صبر آراء اللي هو قالوا الناس روبورتاج بأرمي d'un micro et d'une caméra. أسامة est parti braver les rues d'Alger باش يطلب ما هو كما كان السؤال اليوم. خرجنا للشوارع الجزائر وين تقدمنا وسالنا لي سيتويان الجيريان علاش ما يتعاملوش
مع لي بيرو دافا ولا وكالات العقار. علاش يحبوا يبيعوا وحدهم؟ علاش يحبوا يبيعوا وحدهم؟ وكما نقولوا الاجوبه تختلف. كاين اللي يقول لك يرجع باللي ان الوكالات العقار ولا اللي بيرو دافير يدوا معاهم ان بورسونتاج، الور كي البريفير هما يروحوا يتعاملوا مع الشخص اللي راح يبيعوا له، وهذيك الفائده باك اللي راح يديها بيرو دافير يجي البريفير هو يديها. كان هذا في هذا الصدد الموضوع تاعنا. دوك نشوفوا هذا الشيء بالصور ونعاود نرجع لكم. عمي لو كان جات عندك دار ولا سياره اسكو تتعامل مع لي زاجونس دافير؟ يا اخوي والله ما نقدر نقول لك يعني الحقيقه، بصح ماذا بي انا ما نتعاملش معاهم. هما على بالك هما يدوا الفايده، وهي الفايده ما كاش منها، بصح واحد كي يحب نقولوا يخدم ولا حاجه يخدم وحده عنده البينيفيس هذاك. واش العقار يدي دراهم واش بك؟ خدمه كلها ربا في ربا، وانا ما نتعاملش معاهم. مي كاين اللي عنده هدف، بالك ما تكونش السياره تاعو، بالك ما تكونش دار تاعو، تروح تشري دار تخلص اكثر من حقها. Généralement, c'est de particulier à particulier. Les agences et les bureaux d'affaires, ما تعاملش معهم. انت دارك انت اللي تبيعها وانت شاريها وانت كلش تمدها لواحد باش يدي 3% ولا يدي طونك دو بورسونتاج. سي كال باز لا ايتي كريي بريميرمون. اسكو il est vraiment connaisseur et à travers les agences immobilières, le ministère de l'habitat et de la construction, c'est celle qui a l'habilité donc d'attribuer et de revendre à travers les offices تاعها كلش. Mais comment que ça se fait؟ Les agences اليوم قواو في الجزائر قواو، مي يقول لك الناس راحوا ضحيه. انت اللي بغيت. شفنا الناس كاين ما عندهمش ديار شابين، ما عندهمش طونبال شابين، فربما يروح يقدر يدي ان بورسونتاج ويبيعها لك. Je sais qu'ils prennent à peu près 3%. Des fois ils prennent 3% منا 3% منا، des fois ils les coupent. Enfin حسن. Et puis les agences aussi, c'est d'une agence à une agence, etc. Bon, هذيك الاخر c'est pour ça que. ماذا بيا نتعامل وحدي، نبيع وحدي وجابت لي هذاك. كما كان يقول أسامة طبعا الآراء تختلف، سي نورمال. كاينين اللي يفضلوا يشقاو ويحوسوا على المشتري، يديروا دي زانونس في لي جورنو الى اخره، وكاين واحد اخرين اللي ربما مشغولين اي دونك يبريفير بايي هذيك لو بورسنتاج ولا لا مارج هذيك يمدوها pour que quelqu'un s'en occupe. Mais c'est vrai que c'est c'est dommage que Camélia ne soit pas là. C'est une frustration. C'est comme si c'était un manque à gagner. On va se dire qu'on aurait pu les garder Fidjoubna. Mais apparemment, ça rapporte, puisqu'il y a de plus en plus d'agences immobilières. Mais il y a de plus en plus d'agences immobilières, de bureaux d'affaires. Vous êtes d'accord, maître? Ah oui, parce qu'il y a toujours le... Si on لو كان نشوفوا الإحصائيات نشوفوا أنه les personnes qui se sont postulées pour avoir l'agrément باش يكونوا يحلوا وكالات عقاريين، ونشوفوا اللي عندهم وكالات عقارية بصفة كما يقولوها فيكتيف، نشوفوا أنه le nombre du fictif il est beaucoup plus considéré que كاينين اللي se font passer pour des بصفة غير مشروعة وكالات عقارية دون أي سند قانوني sans qu'il fasse la demande ولا دونك هذه مهم جدا هذه النقطة اللي تتكلم عليها. لازم الإنسان لازم يفيريفي ولا لازم سي صح. هنا الافتقار إلى الوعي القانوني للمجتمع الجزائري يدير كو هذا هو مغزى حصتنا اليوم. فوالا والحمد لله كيشوفوا حصص هكذايا qui essaie de traiter ce genre parce qu'après tout c'est un fléau. Après tout c'est un fléau. Et اليوم le fait d'apporter quelques توضيحات على هذا المهنة هذه والتعامل هذا possible que هل انا زعما عندي ان بيان، نقولوا عندي ان بيان حبيت نبيعو، نروح à un bureau d'affaires on va dire, et est-ce que je suis en droit de lui demander de me prouver par A plus B الوثائق تاعو؟ هل هذا حقي ان هو يثبت لي باللي راهو في l'exerce في القانون؟ Ça c'est une bonne question vu que déjà on a abordé le sujet مع أسامة. شكون اللي على بالو انه لاجون immobilier عنده une carte professionnelle؟
ما كاش. دونك وي نو. Eh ben, il a une carte professionnelle. دونك لازم نقدروا نطلبوا لا كارت بروفيسيونيل داجون. Normalement, la carte professionnelle, il dira. Il doit montrer la qualité en tant que tel. Nous, Hnaya, c'est un agent immobilier agréé parce qu'il est déclaré le registre. Ok, donc c'est pas si anodin que ça. C'est pas si anodin que ça. القانون راهو واضح والسلطات المعنية قاموا بكل المساعي لكي يبينوا أنه رانا الحمد لله في بلاد قانون. C'est pas l'anarchie totale quand même. C'est ça le problème qui se pose. Mais non, on n'est pas dans une anarchie pour dire. Parce que le problème qui se pose, c'est que quand on voit des citoyens qui ne connaissent pas la loi, c'est pour ça ils se disent que c'est anodin de demander et tout. Mais en réalité, des cartes professionnelles qui montrent leur qualité en tant que. أنا شخصيا ونظن نفس الشيء اللي من قبل ما نحضروا هذه الحصة ما كانش في بالنا باللي الوكالة عقارية لازم تكون régie ou elle dépend d'un organisme public. Et alors Hadi, je viens de l'apprendre pour la carte aussi professionnelle. Donc كاين قوانين اللي لازم تتبع، كاين قوانين اللي لازم تطبق. دونك حقي كمواطنة ان نطلب هذه الوثائق ne serait-ce que la carte. هذه أول حاجة. Vous savez للحصول على لفتح وكالة عقارية هنالك وثائق صارمة. Où sont les conditions? Il y a des conditions, atteindre à avoir le minimum 25 ans, l'akhlaq. Il y a une enquête qui est faite? Oui, il y a une enquête, passer par une commission, donner il faut تبتي انه كاين قيمة مالية تحط en genre de commission, en genre de caution pour ouvrir. Ils font une recherche concernant est-ce que déjà réellement est-ce que vous n'avez pas ما شطبتيش ما كانش عندك وكالة عقارية ما تشطبتش ولا ما كانش متابعة قضائية ولا سي با هاد المهنة هذه ماشي مهنة جات هكذاك مهنة مشروعة قانونا. Et pour adhérer, pour accéder, avoir l'autorisation, il faut passer par une commission. Là, on parle d'agence immobilière, donc الوكالات العقارية. لكن avant d'arriver les arnaques اللي حبينا نتكلموا عليهم justement, il y a beaucoup d'arnaques dans l'immobilier, dans les affaires إلى آخره. رانا عايشينهم surtout في les petites annonces. كاينين بزاف للأسف un phénomène هكا une vague de promotion immobilière اللي سمعنا بهم اللي مثلا دار واحدة تنباعت ل5 عائلات مختلفة ولقاو روحهم face à un fugitif. Après, l'insan il a disparu et la maison est vendue 5 fois. Donc ça, c'est quand même c'est effrayant. Donc on ne sait même plus où on peut se... Moi, quel مشكل هنا c'est pas un agent immobilier, c'est de l'escroquerie, c'est direct ou pur. Voilà, mais وبعد نزيدوا نديروا لها الطابع انه راح بصفته انه وكيل عقاري. Il aurait bien pu كان من الممكن انه يقوم بهذه العمليه هذه بصفه واحده اخرى les arnaquant d'une autre façon. Mais sauf que, voilà, mais vu que c'est le sujet, alors on va aborder le... Bah oui. Il aurait pu juste aller voler dans leur compte en banque, tout simplement. لكن للأسف كاين بزاف هذا الفينومين, il y a eu une vague. Parce que pour soulever en ce qui concerne هذا المشكل هذا, بيع عقار 5 مرات, هي أنه 5 جدي وازار نقولوا أكثر من مرة, نقولوا أكثر من مرة. كاين le service avant d'acheter un bien, il faut y aller, le service d'urbanisme, demander un négatif. Le négatif, il démontre l'historique de le bien en lui-même. Est-ce que راهو مرهون, est-ce que راهو مبيوع, est-ce que... Mais هذه الثقافة هذه نعاودوا نقولوا حتى الثقافة الجزائرية للأسف c'est pas en train... Le consommateur, j'ai l'impression, la dernière fois, قبلنا ممثلة من le service, enfin,
l'Agence nationale des consommateurs, on a un gros problème. On consomme à tort et à travers في الجزائر عشوائيا يعني كاين بطريقه عشوائيه وما نعرفوش الحقوق تاعنا وبعض الاحيان ما نحوسوش عليها ولا نحبوا قيلوا راسي معليش هاي صرات خلاص ننساو ما ندافعوش على حقوقنا كيما بون يا بتيتر اون بالانس بين الامريكيين اللي كلمه زوج جاتك اون جوستيس ميم لو كان واحد قاسو برك فوالا يعني il devrait y avoir un équilibre لكن لازم il faut prendre conscience de nos droits اولا il faut que نطلبوا نحوسوا نفهموا الاشياء نحوسوا نطلبوا يعني des justificatifs face à quelqu'un qui est en train de nous vendre quelque chose c'est très important ou je pense que même une consultation chez un avocat ne serait pas de refus يعني par rapport à ça bah oui c'est pour ça éviter. nous éviterait beaucoup de problèmes المشكل هنا انه حنايا la consultation juridique chez nous c'est المتقاضي il a beaucoup plus tendance يروح يجي كي صار المرض وانما هي في الأحقية أنه il aurait bien pu يجي prévenir يجي نهضروا على الوقاية من المرض tout en ayant cette consultation une consultation pour éviter toutes sortes de problèmes plus tard c'est ça notre but c'est notre travail احنا علاش نقولوا كل مرة للمتفرجين أنه لازم اللي يخاف سلم يعني كاين اشياء كي نو ديباس اون با لا سيونس انفوز دونك الواحد يروح يسقسي ولا يحوس يفهم هي من قبل ما نوصلوا للمشاكل جوستومون وهاد لي فليو سوسيو اللي عايشينهم من قبل ما ندوزوا لو نوفو فينومين دي زانونس سور انترنت اسامه دار ريبورتاج على لي بيرو لي فامو بيرو دافير لي فامو بيرو دافير الور لي فامو بيرو دافير هادوما اليوم باش تفتح مكتب اعمال لازم تكون متحصل على الليسونس فقط تقدر تكون عندك ليسونس تقدر تفتح تدفع لوزاره التجاره يعطوك ان ريجيست كوميرس تقدر تفتح مكتب اعمال وكما قال الماتر تتعامل معاهم في هذا الاطار تاع القانون قال دي برودوي عندك سيرتان برودوي اللي ما لازمش تعداهم لي موبيلي امبوسيبل تخدم مع لي موبيلي الور كو حنا كي تعاملنا مع هادو لي بيرو دافر كاين بعض مكاتب الاعمال اللي قاعدين يتعاملوا مع هاد كما يقول لك بينه وبين مع لي موبيلي يقدروا يبيعوا لي موبيلي من تحت لتحت وكاين ثاني موضوع اخر اللي نقدروا نطرحوا في هذا الامر هما السماسره كاين بزاف سماسره اللي يقدروا يتعاملوا معاهم هما اللي راهم كيما يقولك السوق العقار على بال ارتفاع تاع الاسعار اللي يشوفوها حاليا دونك لي بيرو دافير يخدموا مع لي اجونس ايموبيليير هذه هي نو هو البيرو دافير ان بيرو دافير سمسار حب يقول لي يقدر يروح يجيب لك قال تتسقسي قال فريده عندك قال عندك طونوبيل حبيتي تبيعيها قال شوف انا نشوف لك نزيد نسقسي صاحبي قال لي كاينه طونوبيل انسي دو سويت مي جو نديبون دو بيرسون سمسار سي كيلكان d'aindépendant سي سا انديبوندون تقدر تلقاه في الحومه مريح تلقاه سمسار يخدم اكسكوز موا دو با كونيتر هاد لي مو هدايا داكور دونك نشوفوا الروبورتاج اللي عددتوه اسامه مع بعضنا ونعاودوا نرجع لكم شكرا لحضورك مره واحده نشوفوا الروبورتاج ونرجعوا لكم مكاتب الأعمال أو الوكالات العقارية تشهد رواجا كبيرا في أرجاء العاصمة، حيث أصبح المواطن الجزائري أينما يمر تلفت انتباهه محلات مكاتب الأعمال. محمد هو أحد الشباب الذين دخلوا هذا النوع من النشاط التجاري. ان بيرو دافير يعني سي اون انتربريز تمشي شويه لي برودوي يعني اللي موجودين دوكا يعني حاليا في المارشي باغ اكزومبل طونوبيلات مارشانديز ولا فهمتني يعني حنايا نسهلوا على الناس باش يمشوا هذاك البرودوي تاعهم باغ اكزومبل واحد عنده سلعه ما تباعتلوش ولا ما على باليش فيكول ما تباعتلوش ولا طولت له ولا ما لحقش باش يلحق يمشي لا بيبليسيتي للكليون يجي يقصد بيرو دافير نحوسوا له على لي كليون ليسونسيال نلقاو له الكليون اللي يحوس عليه بلاصتهم اللي يحوس عليها
وامر زعما فايده تاعنا ولا يعني هذيك تولي الكليون يجي لعندنا نتفاهموا معاه باغ اكزومبل على المقدور اللي يقدر عليه. عدم معرفة المواطنين مهام مكاتب الأعمال تعتبر هاجس آخر لما تقدمه هذه الوكالات من خدمات. والناس مازال ما عرف اسكو صافي داير ان بيرو دافير وشنو هي خدمته وشنو هما لي ديمارش تاعو. لازم يكون كاين نوتير وكاين يعني هاد شوف لي ديمارش اللي كاين اللي تفرضهم الدوله على الكوميرسون هادوما كاع يكونوا كاينين. اللي يخدم اونوار ما يقدرش يلحق البيرو، ما يقدرش يبين روحه في المجتمع، فهمتني؟ هاد الحاجه هادي تولي على حساب البرودوي تانيت، باسكو كاين دي برودوي خويا اللي على بالك نقدر نقول لك حابسين ما يمشيوش كاع خويا، باسكو حنايا باش نلحقوا لا كونفيونس للكليون لازم خويا نجريو اكثر من اللي يجري هو. باغ نحكي لك في مجال السيارات برك، باش يعني تلقى شاري تاع سياره ويشريها بالريضه ويكون قانع، لازم هذيك السياره تروح تقسي عليها اسكو كوارطها ملاح، اسكو خارجه من لا ميزون منا بيان سور. ليبقى مهام مكاتب الأعمال تحت مجهر وزارة التجارة في حال خرق هذه المكاتب للقانون. شفنا دونك لي بيرو دافير ماتر سي فريمون سا nous évite de la logistique زياده، ربما اللي ما عندناش الوقت انه نروحوا نفيريفيو كوارت لا فواتور ولا نشوفوا لو بون ايتا de la voiture si elle a un moteur, parce que moi j'en ai acheté une sans moteur. Donc c'est un détail très important, donc c'est très important de vérifier tout ça et il faut avoir le temps. Donc un bureau d'affaires c'est pratique. C'est pratique, oui. C'est pratique. Maintenant, le كنجوزو l'immobilier et ses arnaques. Alors ما نقدروش نهضروا على arnaque في l'immobilier خاطرش ça se visite une maison ou là un bien immobilier نشوفوه بعينينا كما قلت مقبله يا كونتاكت انتر المشتري والبائع دونك راهم متفاهمين على باز مي ليستوار تاع السماسره اللي هضرت لنا عليهم هما مشكله ربما عويصه اللي يتكلم يتلاقاو بها وكالات العقار. لي زاجونس ايموبيلي يشكيو بزاف من السماسره هذوما، هما اللي يقول لك هما السبب هذه الاشياء هذو اللي تحدث الان في المجتمع. وانت رحت قابلت لو بريزيدون دو لا فيدراسيون الجيريان دونك دي اجونس ايموبيليير وكلمك على هذا الحكيم عبد الحكيم عويدات وين تكلم لنا على الامر هذايا، وين طرقنا الموضوع تاع خاصه كراء العقار والوضع اللي راهو حاليا في الجزائر. قال لك رغم ان البنايات الجزائر راهي تعمل وعلى بالنا بلي ازمه السكن كاين، وربما اليوم احنا نشوفوا المجتمع الجزائري ما كانش ديور ما كانش كريا غاليه، كي يتوجهوا الامور هذوما وجههم حسنوا في السماسره. قال لك هما اليوم شادين لو موند ليموبيلي. خلاص نشوفوا هاد الاشياء اللي قالها بطريقته نرجعوا لكم. هذا المشكل هذا مشكل اقتصادي. لو كان نرجعوا la logique économique, le loyer ne doit jamais dépasser les 30% du salaire du locataire. الاختصاصيين في الأمر الاقتصاد داروا حسابات بأن le loyer ne doit pas dépasser les 30% du salaire d'un employé. ولكن هنا tellement il n'y a pas de logique économique, tellement qu'il y a une forte demande et un retard considérable في le logement, c'est normal اللي يحكم السوق هو العرض والطلب. احنا عندنا ان ديفيسيت كبير في السكن وعندنا الطلب كبير. تصيبي هذا السوق مدبدب وتصيبي الاسعار يتحكم فيهم نقولوا السوق، لان هذه هي اللوجيك يتحكم فيهم السوق. ولكن السوق هذا ما راهوش في يد الناس المختصين
السوق هذا زادوا دخلوا فيه وسطو بعد هذه المشاكل اللي عندنا تاع لو روتار دي لوجمون زادوا دخلوا ناس ما راهمش مهنيين وهما اللي راهم كيسيطروا على السوق. نقول لك بان 80% حوالي من المعاملات العقاريه متحكمين فيها الوسطاء الغير شرعيين. الوسطاء الغير شرعيين باش تفهم الناس شكون هاد الوسطاء غير شرعيين، السمسار نامبورت لو كي ستادير ماشي المهني ماشي الوكيل العقاري المعتمد من وزاره السكن. كي نقول لك 80% من المعاملات لازم يفهم الجزائري وشنو 80% من المعاملات راه يفيد الناس اللي ما راهمش اصحاب المهنه. هذوك الناس غد تقولي له انت كري لي داري بمليون، انا نقول لك هو يقول له واحد اخر الاخر يزيد لها 200,000 الاخر يزيد لها 200,000 حتى تلحق الاخراني تولي ب2 ملايين. باش نقضيو على الامور هذوما كاين ناس مختصين اعطيو لهم. ما تقدرش تراقب السمسار هذا راه شغل، سمحوا لي على العباره شغل فار، سمحوا لي على العباره ما تقدرش تحكمه لان يقدر يدير المعامله في قهوه يقدر يديرها بين عباد ما عندوش مرسم وين تقدر تحكمه. Voilà, donc هذا كان الرأي تاع البريزيدون de la Fédération des agences immobilières. أكيد أنهم يمنحهم من ممارسة المهنة تاعهم بسهولة خاطرش يا دي زالتيرناتيف هكا وين سي فري كو فينالمون لو مارشي يعاود فينالمون il augmente et يعاود يطلع لا كوميسيون سورتو اللي تزيد وحتى الإنسان وين يخليها هكذا الأمر اللي خلى الشعب ما يلحقش باش يكري ولا باش يشري دار. الامور هذوما هي اللي كاين امور واحده اخرى ثانيه كاين امور واحده اخرى سمحنا كي نحكيو في الامور الاقتصاديه كاين امور واحده اخرى اللي تمنع الشعب. Ça franchement لو كان رانا فريناها دوبي لونتون. هذه لاسبي ايموبيلي. حبيت دوكا عندي اسئله خاصه بهذا العالم، عالم الانترنت. Déjà bon c'est pas actif chez nous parce qu'il y a pas le paiement en ligne, mais bientôt نقدروا très vite on va passer à ça. عالم مثلا on peut le citer puisque c'est un site international اللي هو eBay مثلا يبيع لك الاشياء sur internet donc تخيرها sur internet et tu avec la carte de crédit تدخل le code etc. le virement est fait يبعثوه لك par shipping. Donc des fois l'arnaque est là, c'est que c'est pas ce qu'on a voulu, c'est pas comme كيما شفناها في الصورة اللي حنستقبلوها ربما في العلبة. C'est là que l'arnaque se pose. Est-ce que on est déjà préparé في الجزائر لهاد ولا est-ce qu'on va adopter une loi internationale et l'adapter à l'Algérie ou là il y a mystère. Tant qu'il y a toujours كي يكون وسيلة إثبات الحقوق ديما تكون جهتك. Il y a pas à avoir peur de ça. كما سقسيتك من قبيله قلت لك est-ce que un email aujourd'hui une correspondance par email est-ce que c'est une preuve قلت لي oui. Oui parce que دوكا avec un engagement avec l'évolution parce que علاش كل وسائل الإثبات وخاصة كي تكون كتابية il suffit de faire quoi? Il suffit de faire impression écran. Exactement, ne pas imprimer le papier, mais capture d'écran et la garder. Capture d'écran et garder. Même sans garder, mais toujours l'historique, il restera toujours. صح. هي من أفضل وسائل الإثبات. صح. كاين وسائل إثبات واحد أخرين وإنما في إطار هذه المعاملة c'est la meilleure façon de sauvegarder ses droits. Est-ce que كل واحد فينا عنده الحق إنه يبيع حاجة تاعو؟ أنا حابة نبيع مثلا je sais pas quelque chose qui m'appartient. Est-ce que j'ai le droit? Est-ce que je dépends d'une législation ولا لازم نتبع قانون ولا؟ هي في القانون كل البائع أو العملية البيع أو الشراء هي عندما تكون متداولة d'une façon répétitive هنا يستوجب أن تسوي الوضعية تاعك. وإنما كي تقومي بمعاملة une fois n'est pas coutume. اليوم عندك سيارة بعتيها mais هي en réalité dans des كي نروحوا dans des pays développés ils n'ont pas le droit ما كاينش سوق سيارات وإنما كاين des concessionnaires
qui font un achat, qui récupèrent les véhicules et qui le revendent. Pour éviter qu'il y ait toujours l'anarchie, pour qu'il y ait le contrôle. Même le véhicule en lui-même, est-ce qu'il est conforme, il n'est pas conforme, الوثائق سليمة أو غير سليمة. Je vous pose cette question parce qu'il y a le boom le site Wedknis, c'est une success story de jeunes personnes qui ont lancé un site où les gens mettent directement leur annonce. Donc c'est tout le monde qui vend tout et n'importe quoi. Oui. Des fois, c'est ça le principe de Wedknis, tout et rien. Il y a tout et rien. Est-ce qu'il y a une, je sais pas, Huma, ils sont que هي غير وسيله لو سيت هي وسيله فقط intermédiaire donc ما عندهم حتى دخل في الانتر à part peut-être mais en réalité le créateur du site déjà il perçoit un certain bénéfice concernant le site quand il y a des annonces de un parce que des wahda et de deux le site Wedknis parce qu'on va pas faire de publicité maintenant mais il y a des sites vous allez remarquer qu'il y a une inscription et l'adhérence à ce site ou Caïn directement faire une annonce d'une façon sans que la personne soit adhérée. La personne qui adhère, elle est soumise à un certain contrôle. Par contre, l'autre, elle vient d'une façon inopinée. Ou qu'il y a un autre phénomène, les vendeurs sur Facebook. Les pages. Alors, c'est un succès fou, Bin Lebnet, en tout cas. Je ne sais pas si c'est la même chose du côté masculin, mais en tout cas, il y a des vendeuses, des professionnels. Elles ne font que ça toute la journée sur Internet, sur Facebook. Elles ouvrent des pages où ils béou. C'est une passion qui devient profession. Qui devient profession. Est-ce que, sans doute, il doit y avoir un vide juridique par rapport à ça. Il y a pas de, c'est pas régi, c'est pas contrôlé. Parce qu'en ce qui concerne les vides juridiques, il n'y a pas de vide juridique. En réalité, c'est des. Nous, on est en train d'agir au cas par cas. C'est كي حاجة تظهر هكا اللي لازم نصادبت. كما كنقولوا فيما يخص ممنوع التدخين في أماكن عمومية، احنا نقولوا أنه القانون ما نص على التدخين في أماكن عمومية، وإنما كاين الأمر واحد من المادة 285 اللي تقول لك أنه ممنوع لا بيرسون اللي سو بان تما الإنسان اللي يتكيف في أماكن عمومية عنده يدو بي كونترافونسيون. ما تطبقش. فوالا هنا التطبيق. C'est pour ça qu'on est en train d'agir au cas par cas. On est en train d'appliquer cette loi, mais toujours est-il, la loi Tana, c'est une loi qui est vraiment conforme et qui est vraiment complète. Mais est-ce que juridiquement parlant فيما يخص كي كنتوا تتكلموا على لي سيت انترنت هذوما في بعض الاحيان حنا نشوفوا كما قلتي انت هي وسيله اللي تقرب بالك البائع من المشتري كيحب يشري عفسه كما كنتي تقولي انت بالك حبيتي تبيعي ساعه كيما لا كونفيدونسياليتي كاين دول الوثائق كديري كما قال لك الايميل ديالك الاسماء لاج ديالك عندك كاع الوثائق لازم يكونوا جوست. هذا ما كاين بعض الاحيان كاين اللي يديروا فونون يمشيو دي فونون. مي قال لك كيما قال ميتر هو مهم جدا يا ان كونتاكت ابري سي با اون ليفريزون مش حيبعثها لك باغ بوست. دونك كاين ابري نتلاقاو ونشوفوا هذيك لا مارشانديز اسكو elle me va ou elle ne va pas. Si elle n'est pas conforme, sinon si elle est conforme المعاملة تكون سليمة. Si elle n'est pas conforme هنايا on se retrouve في حاجة اسمها سي de la publicité mensongère وهي يعاقب عليه القانون. كاين اشياء كثيره كما كنت تقول دوك القانون تاعنا يسادابتو كا باغ كا لكن هل ما بوتيت سي اور سوجي لكن يا بوكو دو شوز يا بوكو ديفولوشن تطور ما خارق للعاده في l'Algérie il évolue. oui justement tout même l'Algérie يعني ما على بالكش دركا ما على بالناش كيفاش نديرو on sait plus où tourner la tête. Il y a tellement de nouvelles choses autour de nous ما ربما التطور جانا هكا ضربه واحده وما نعرفوش كيفاش comment on marche comme sur des œufs et donc on est un peu perdu وما نعرفوش الحقوق تاعنا. alors الحقوق موجوده. هي في المبدأ العام يقول لك لازم نخليو الاختصاص لأهل الاختصاص. Dès que vous êtes perdu, il faut faire appel à الاختصاص, que ce soit du côté technique. Le problème, c'est que c'est plus facile pour nous d'agir. C'est plus facile pour nous de dire non
que de faire appel. Parce qu'on a un certain orgueil, on a une certaine façon de penser qui nous laisse un peu perplexes et nous laisser avoir ce complexe un peu de supériorité et qui nous mène à notre perte. Voilà. Et dire que c'est une question de bon sens et de bon savoir. Et puis le tout est joué. صح كما قلت peut-être la fierté بعض الأحيان mal placée, on a du mal à avouer que on a été arnaqué. دونك ما نشكيش بعض الاحيان ربما ما يتبعوش بعيد القضيه خاطرش مي فوالا اون سيماجين مال هكا في المحكمه ونتبعوا انسان خاطرش نوزا سوف سي فريمون سي دي كا اكستريم d'arnaque. Donc, mais on voit de tout et vraiment de toutes les couleurs sur Internet. Si on parle du côté consultation juridique, vous avez fait référence tout à l'heure des États-Unis. Les États-Unis, avant d'entamer une procédure en justice, déjà il y a une consultation et des préliminaires pour voir l'issue de cette affaire. Est-ce que vous aurez gain de cause ou pas? C'est à partir de là. Par contre, en Algérie, كما قلت لك المحامي يصير المشكل ومن بعد حتى وين يطيح الفاس في الراس باش من بعد ils font appel à l'avocat tout en croyant qu'il va faire des miracles entre parenthèses et dire que l'avocat il est là pour prendre soin non pas créer un résultat positif. Donc لكن انسان دركا راهو يشوف فينا اليوم راهو حاس باللي لا ايتي بيزي بطريقه ولا اخرى من عبر انترنت عبر اون انونس ولا عبر ان بيرو دافير ولا وكاله عقاريه. ما هم يعني لي زيتاب اللي تنصحهم انت كمحامي ان يتبعهم؟ Il faut simplifier les choses. كاين عرض في السوق. Il faut prendre le temps de réaliser le produit هذا est-ce qu'il est conforme, il n'est pas conforme. كاين سلطات مختصة. Il suffit de demander est-ce que la transaction elle peut se faire ou elle peut pas se faire. Il faut demander en ce qui concerne un agent immobilier, même le taux de pourcentage, le taux d'intérêt. Parce que هو مقيد الى un barème. Donc يقدر يقارن المشتري يقدر يقارن. فوالا. لتما يشوف الانسان باسكو انسان كي المواطن الجزائري كي يطلب كي يحوس يفهم تما اللي راه يتعرف على الحقوق تاعو. Oui, mais Oustad, on a le problème qui me dit le client est roi, mais chez nous ça s'applique pas beaucoup. Le client n'est vraiment pas roi. On a l'impression qu'au contraire, le client هو اللي راهو محقور في كل الحالات. ما راكش ما تشاطرنيش في هذا الامر. محقور نو. Je vois pas que le client محقور par rapport للعرض par rapport كي نهضروا على العرض ولا باسكو إذا كاين العرض par rapport للعرض تسمى. Non, parce que tout le monde applique ces lois, j'ai l'impression. أنا إحساسي الشخصي ما باش تشاطرني في الأمر أسامة إنه من حانوت لحانوت. Les lois sont régies. On dirait que كل واحد est roi. C'est des mini-royaumes. كل واحد يديسيدي واش كيفاش. Il reprend la marchandise ou pas. Remboursable sous 24 heures ou là واحد آخر sous 72 heures. واحد آخرين non pas du tout jamais je ne pourrais vous rembourser même le week-end c'est pas ça s'est passé. Vous voyez ce que il y a pas de loi هكا اللي باينه وين المشتري عنده حقوق يقدر يطبقها وين les règles sont les mêmes في كل الحوانت في كل الأماكن وفي كل. المشكل أن الحقوق الكلمة الحق يلفو لازم نحطوه في مكانه كون أنه ما نقدرش نقولوا أن الإنسان هذا عنده راح له الحق تاعو راهو مبهوض يدير كو نقدروا نقولوا أنه ما عندوش حق ولا الحق تاعو خلاص زعما نقولوا dans le cadre des produits électroniques on peut pas dire que كي نروحوا نشريو une ampoule وتشعلها y a pas de garantie. alors كيفاش نقولوا بلي الانسان هذايا البائع راهو تمدى لي من حقي وما حبش يعاود يرجع لي باسكو بو با الي دوموندي نقولوا له فوالا لومبول هذه راهي تحرقت نرجعها لك. بصح لومبول بكري كي كنا نشروها من المزابي كان يسيها لنا. اي فوالا يسيها لك كي تخرجي. المزابي حاجه جو دير المزابي كنا هذا هو المعيار هذا هو المعيار. سي ريجيون باردون نطلب سماح من يعني لا ريجيون تي موزابيت لكن نعيطوا اللي يبيع سي عقاقير فوالا دونك سي با
principe de base, هذا هو القياس. Mais دركا non, puisque نشريوه dans une supérette. حيسيل لنا كاع لي لامب. C'est ça l'électronique. Non. Parce que donc c'est un hasard. C'est pas un hasard parce que à l'âge parce que qu'il y a des pièces, qu'il y a des offres, on peut pas faire de garantie فيهم. Il y a possible, il y aura une garantie de complaisance. C'est par gentillesse. محبة خاطر. محبة خاطر. أنا بعد نحلو باب واحد أخرى نحلو notre brèche. Parce que c'est ça l'Algérie, c'est les brèches. محبة خاطر خلاص دوكا. Voilà, c'est ça. Mais en réalité, quand vous achetez un produit, vous savez que le produit هذاك, vous l'avez vu. شفتي بلي le produit هذايا il n'est pas. Donc une fois شريته ça y est, je dois l'assumer. كاين العيوب الخفية. العيوب الخفية هنايا الإنسان عنده الحق باش يطالب الحقوق تاعو وأنه استرداد القيمة المالية أو يقوم ب soit remboursé soit la marchandise mais كي تكون تما العرض ولا le produit هذاك vous l'avez vu et il est conforme et tout il faut l'assumer. Bah oui, c'est ça. C'est à partir de là qu'on peut peser les حقوق وين راهم. Donc on ne pourra pas venir vous consulter pour une lampe qui fonctionne. Bah oui. Je peux vous l'acheter moi. Franchement. Non mais je parle pas de c'est un critère, c'est à partir de là pour c'est vrai. Parce que j'essaie de simplifier pour que فهمتك. Voilà. Les gens même les gens mais on se sent biaisé, je sais pas. Moi بعض الأحيان je me sens un peu j'ai l'impression qu'on n'est pas ou là on connaît ou là mes droits ما نعرفهمش مليح ربما وانا نظن انه هو احساس العديد من الجزائريين ما باليش انت غياب ثقافه هذيك انت محامي خاطرش تعرف ربما الحقوق تاعك دونك فوالا vous les appliquez ou pas ou peut-être par fainéantise بعض الاحيان parce que ça va prendre du temps et de la blablabla et blablabla donc الواحد يغلق عينيه صمون بكم عميان ويكمل طريقه لكن أسامة tu vas aide-moi. Tu te sens biaisé ou pas? C'est vrai, on ne peut pas peser parce que si on a l'intention de peser, il faut avoir deux choses. On ne peut pas peser avec une seule chose. Le problème, c'est que quand une personne elle est démunie, elle ne connaît pas c'est quoi les droits. Alors comment peut-il cerner? Est-ce que réellement il a un droit ou il n'a pas le droit? ما هي الطريقة هملا أنا زعما دركا à part faire des études de droit ما هي الطريقة الأبسط طريقة باش نعرف كل حقوق؟ Premièrement, il y a des émissions télévisées, vous savez le taux de personnes qui bouquinent en Algérie. Vraiment, on peut le compter. Alors déjà, il y a le principe est que contre la personne, parce que Farid Chouala يعطي. Alors هنا نشوف الإنسان ما يقرأ ما يحوس يفهم. Alors comment voulez-vous qu'il ait une c'est pas une puce qu'on peut mettre à la personne. Ce serait sympa ça. Ah oui, ça sera dans des jours meilleurs. Mais Dorka, comme l'offre et la demande كترت, c'est normal par conséquent que les arnaques et les problèmes augmentent aussi. Donc vous devez en voir de toutes les couleurs. Bah oui, ça c'est le terrain fertile d'un vrai arnaqueur. Ça. Il se retrouve, il sera bien gâté. Trouver des personnes comme ça. Bah oui. T'as déjà vécu une arnaque d'ailleurs? Jamais, alhamdoulilah. Après c'est relatif les arnaques parce que كما قال الأستاذ ربما أشياء تكون عادية وحنا نجيب لنا ربي باللي on s'est fait arnaquer. C'est vraiment l'estime de soi qui est un peu touchée ou là. Ah oui, il y a des moments où on trouve qu'il y a des personnes même s'ils sont dans le domaine ils se voient arnaquer et tout. Est-ce qu'ils sont hypnotisés ou là paranoïaque. Alors قريب نوصلوا إلى نهاية حصتنا حبيت بك نعرف la garantie مثلا تاع شيء de cas bon on est sorti de l'immobilier la garantie d'un كيما قلنا باللي les appareils électroménagers مثلا ولا est-ce que la garantie me garantit justement un échange? Ah oui, toutes les clauses. De mon droit. Ou la lazim, je justifie, c'est quoi le... Il ne faut pas justifier. Dès que vous allez acheter un produit électroménager et tout, vous allez trouver une garantie. Déjà, vous allez trouver un bon de garantie de 18 mois ou là, de 20 mois. Ou là. وهل عندهم الحق يبيعوا des appareils sans garantie? Ben non. Non. Là, non. Non. D'accord. وإنما العقد شريعة المتعاقدين.
دونك انا شهفيه انا كي لو كان نشري حاجه بلا غارانت هذه هي. Mais toujours est-il, il y a en réalité le bon sens. C'est à partir de là qu'il faut faire appel au bon sens. Parce que la loi, c'est à partir de là qu'on peut aller. Mais لو كان نشوف الانسان يقول لك بلي هو ما يشوفش لو مينيموم دو سي دروا بعد يقول لك انه القانون هنايا تما الحقوق تاعي راهي مبهوضه هنا سي ان بو ايلوجيك اي ريال. دونك il faut exiger la garantie. كما لازم الانسان ثاني كما قال لك الثقافه لازم الانسان اليوم حنا واش خاصنا حنا ما كيما قالك ما بوكينيوش ما نقراوش الحقوق تاعنا. كاين بعض الاشخاص بالك نصهم ما يعرفوش واش حاب يقول الحقوق تاعهم الحق والواجبات ما يعرفوهمش. طبعا امشي بك وخلاص هاو عقليه تاع الانسان الجزائري. صح. وكان سي فري كثقافه يعني لو سيفيزم الى اخره كلش سوبر hélas parce qu'il y a trop de choses qui arrivent en même temps كيما قلنا. On essaie d'évoluer à notre façon. On évolue. Espérons qu'on va s'en sortir tous indemnes. نفكركم باللي دونك الاستاذ زرار مراد محامي لدى المجلس كان معنا اليوم باش يجاوب على الاسئله. Franchement c'est en fait j'ai justifié une consultation. Pour éviter de payer une consultation. C'était mes problèmes personnels que je voulais régler apparemment. Parce que je me sens... Moi, je fais partie des gens qui se sentent arnaqués tout le temps. Je vous enverrai ma note. D'accord, très bien. Au liquide. On a préparé le liquide ليك. شكرا لكم لحسن الانتباه. شكرا لك C'est à moi de vous remercier. Merci beaucoup. نشكرك بزاف. شكرا أسامة على روبورتاجات والموضوع اللي عددتو. لاباج فيسبوك تاعنا يظهر على الشاشة على حبيتوا تطرحوا أسئلة إضافية ولا حبيتوا لي كوردوني دو ميتر زرار عفوا. احنا تحت تصرفكم. نتلاقاو في حصة جديدة موضوع جديد طبعا يهمكم يهمنا ويهم الجميع. من هذاك الوقت برامج زار تيفي متواصلة 24 ساعة على 24. مع السلامة.